ኣብ ዝተፋለየ እዋናት ብዛዕባ ናብራ ካናዳ ብዙሓት ዩቲዩበራት ዝተፋላለየ ስነ ሓሳብ ይዛረቡ እዮም ሎሚ ግን ናብራ ካናዳ ብዓይኒ ኤርትራውያን ዝብል ኣርእስቲ ከም ተቐማጢ ካናዳ ንነዊሕ ከኣስ ዝተቐመጥኩ ናብራ ካናዳ ከመይ ይመስል ኣብዚ ሰዓት እዚ ኣብ ምንታይ ደረጃ በፂሕሎን ዝብል ኣርእስቲ ኣስፍሕ ሓቢለ ክገልጽ ሰናይ ምክታ The skyrocketing cost of living. I was skipping meals because I was struggling to afford my food and my rent. 2 million Canadians had to use the food bank in 1 month alone. No wonder crime is rocketing after 8 years of Justin Trudeau. Canada is worse than you think. ናብራ ካናዳ ኣብዚ ሰዓት እዚ ብርግጽ ከቢድሎ እቲ ክብደት ግን እንታይ እዩ ንምንታይ ከቢድሎ ክብል ዝበዝሕ ሰብ ኣብ ሶሻል ሚድያ ወፂኡ ዘማርር ዘሎ ዝበዝሕ ሰብ ናብራ ካናዳ ከቢድሎ እንተዳኢልካዮ ከም ጻልካ ዝለሊ መጀመርታ እንታይ እዩ ናብ ሕምቀትካ ክጎይ ይደሊ ንኖ እስኻኻ ሓሚቕካ እስኻውካ ከም ስራሕ ይረኸብካ እስኻውካ ትምህርቲ ከም ዝወስኸካ እስኻውካ ከም ዘይገበርካ ይዝብለካ እዚ ግን ሙሉ ብሙሉ ሓቂ ይኮነን ብርግጽ ኣብ ሰዓት እዚ ኣብ ካናዳ ስራሕ ክትረክብ ቀሊል ኣይኮነን ቀሊል ዘይገብሮ ምኽንያት ከዓ ዝተፈላለየ ረቑሒታት ኣሎ ቅንዲ ብቐንዱ ናብቲ ረቑሒታት ምእታውና ግን መጀመርታ እቲ ናይ ሽግር ወይ ክብደት ናብራ ዝበሃል ዘሎ ኣብ ካናዳውያን ይርአሎ ዝብል ሕቶ ነዚ ሓጻር ክሊፕ ክንከታተል ኢና ስለዚ ብርግጽ ህዝብን መንግስትን ዝሰማዓሉ ሓደ ሓቂ ኣሎ ናብራ ካናዳ ከም ቀደም የለን ከቢድሎ ብፍላይ ነቶም ሓደስቲ ንካናዳ ዝመጹ ዘለዉ እሞ ከዓ ካብ ትጽቢቶም ወጻኢ ኮይኑ ዘሎ ናብራ ገዛ ኸራይ ልዕሊ 2 ሚልዮን ዝኾኑ ካናዳውያን ኣብ ፉድ ባንክ ናይ መግቢ ሓገዝ ክረኽቡ ይቀላቀሉን ይረኣዩን እዚ ወርሓዊ እዩ ሓደ ካብቲ ነዚ ሽግር እዚ ዘላዓል ዘሎ ከዓ ገዛ ኸራዩ ገዛ ወላኳ ካብ ከተማ ንከተማ ይፋለ እንትኾነ ኣብ ዓበይቲ ከተማታት ከም በዓል ቫንኩቨር ቶሮንቶ ብፍላይ ኣብ ቶሮንቶ ከም ዕብየትን ብዝሒ ናይቲ ከተማን ገዛ ኸራይ ኣዝዩ ይኽቡር ክንዲ ትኽብረቱ ከዓ መብዛሕትኡ ሰብ ሚኒማም ዌጅ ስለ ዝኽፈል መብዛሕትኡ ሰብ ክብል ከለኹ እቲ ሓድሽ ዝመፀ ኣብ حصر زبل اوان ናይ ኦፊስ ስራሕ ክረከብ ኣይክእልን ስለዚ ተረኸበ ዝበሃል ናይ ሌበር ወይ ናይ ጉልበት ስራሕ ይሰርሕ ኣብ ናይ ጉልበትና ስራሕካ ከኣሞ ሚኒማም ዌጅ እናተኸፈልካ እቲ ናይ ቶሮንቶ ገዛ ኸራይ ክትከፍሎ ዓቐቢ ኣብ ልዕሊ ዝኹሉ ከዓ እቲ ካናዳ ኢልካ ኣብ ርእስኻ ቃልስካ ዝነበርካ ስእሊ ጠቕላላ ካብ ትጽቢትካ ወጻእ ስለ ዝኸውን እቲ ናብራ ይኸብር ኮታ ዓቕልካ ይጸበካ ምክንያቱ ንገዛ ኸራይ ጥራይ ካብ 2500 ካብ 3500 ትኸፍል እንተደኣ ኣለኻ ኣታዊታትካ ክንደይ ክኾን ኣለዎ ንወርሒ እዚ ንገዛ ኸራይ ጥራዩ ናይ ቀለብካ ክንደይ ክኸውን ናይ መኪና ናይ ኢንሹራንስ ናይ ጋዝ ኮታ ብሓፈሻ ንገዛ ኸራይን ቢልን ክትከፍል ጥራይኻ ትነብር ዘለኻ ማለት እዩ እዛ ክሰምዑ ጽንሐኩም ጓል ገዛ ኸራይ ካብ 2100 ናብ 2400 ዶላር ሰጊሩ ኮታ 300 ዶላር ወሲኹ እንታይ ክገብር ክትብል ጸኒሓ እቲ ዝገርም ሓንቲ ቤድሩም ኮንዶ እዩ ትኽራየ ብጣዕሚ ዝገርም ካብ ወጪኻ ገዛ ክትረክብ ዲኻ ዘጨንቕ ሕቶ እቲ ዝገርም ኣብ መብዛሕትአን ናይ ካናዳ ከተማታት እተን ዓበይቲ ዝበሃላ እንተው ሓደ 30 ዶላር ከተእትለካ ወይ ዳብል ናይቲ ሚኒማም ዌጅ ዝበሃል ሚኒማም ዌጅ እቲ ዝወሓደ ወይ ዝተሓተ ክትኸፈሎ ገንዘብ ግዴታ ዝኾነ ክፍሊት እዩ ዝኾነ ሰባብ ስራሕ እንተደኣሎ ሚኒማም ዌጅ ወይ ድማ እቲ ዝተሓተ ክፍሊት ዝቕበለሎ ንኣብነት ኣብ ኣልበርታ 15 ዶላር ኣብ ካልኦት ከተማታት ከዓ ከምኡ ዝወጥንዎ ገንዘብ ኣሎ ስለዚ ብውሑዱ ሓደ ሰብ 25 30 ክኸፈል ኣለዎ እቲ ኣቨሬጅ ቤድሩም ኣፎርድ ክገብሮ እንተደኣ ኮይኑ ሕጂ ናብራ ሓደ ኤርትራዊ ናብራ ሓደ ኣብ ዝዓደ ዝተወልደን በበይድዩ ምክንያቱ ኤርትራውያን ብሓፈሻ ናይ ፋሚሊ ወይ ጥርናፈ ዘለዎ ናብራ ዝነብር እቲ ቢላት ወይ እቲ ክፍሊታት ሓቢርና ኢና ንኸፍሎ ወይ ንነብሮ ኣብ ዝዓደ ዝተወልዱ ካናዳውያን ግን መብዛሕትኦም በይኖም ወይ ድማ ሊበራል ዝኾነ ተሓሳስባ ወይ ናይ በይኖም ብሕታው ናብራ እዮም ዝነብሩ በዚ ምክንያት ከዓ ከምዛ ዓይነት ኣብ ሰዓት እዚ ሸቕልበት ኣልቦውነት ከምኡን ገዛ ኸራይ ከቢሩ ጠቕላላ እዮም ክጸርዎ ዘይክእሉ መብዛሕትኡ ሰብ ገዛ ክገዝእ መደብ ኣለዎ እንተኾነ ግን ኣብ ሰዓት እዚ ኣሽንኳዶ ገዛ ክገዝእ እዚ እቲ ገዛ ኸራይ ከማን ንጋዶ ይዝብል ዘሎ بمتن واقع انت دارينايو اب كندا اتن زخبر اجازه دلون فانكوفر تورونتو مونتريال بدحريو بعال كالغاري ادمنتن يسرع ابزغن زي تقسكون ከተማታት አለ በብዚ ሐበሻ ዘይቀመጠለን ከተማታት ማለት ከም በዓል ኦታዋር እስ ከተማና ካናዳ ኮሙን ቪክቶሪያ ማለት እዩ አብዓል ዊኒፔግ ብዙሓት ሐበሻ ኤርትራውያንም ዝቕመጡ ኣብዚ ከባቢ ገዛሕት ገዛ ኣዝዩ ድሓን ዝኾነ ዋጋ ይዘሎ ኮሙን ኤድመንተን ካልጋሪ ግን ኣብ ሰዓት እዚ ኣዝያ ትኽትምን ትምዕብልን ዘላ ገዛ ኸራይ ኣዝዩ ክቡር እዩ ገዛሕት ገዛ ከኣሞ ኣዝዩ ይክቡር በዚ ምክንያት ዝበዝሕ ሰብ ሓደ ካብቲ ዝገብሮ ምስጢራት እንታይ እዩ ካብ ቦታ ናብ ቦታ ይንቀሳቀስ መታን ገዛ ክገዝእ እቲ ዝገርም ኣብ ካናዳ ሓደ ካብቲ ክትገዝእ ኣሎ ትኽእል ምስጢራት ወይ መንገድታት ሞርጌጅ ዝበሃል ሲስተም እዩ እቲ ናይ ሞርጌጅ ከዓ እቲ ገዛ
بحادة جنزبي تمنالكامو وي ببانكي إسخا ورحاو تخفلو جنزبالو ات ورحاوي انترست لو سوزغونه ني 1 مليون غزا انت دا غزيكايو مسخا ورحاو تخفل نعسان 5 عامت زخيد مورجيج عليكا مالتيو بحصر زباله ات غزا بعدا غزيكا لها انتخونه جن ولا نسو اب ساعات زي بصح حساب افورد خغبرو ايكلني ات مخنيات نسخا خطوتو زلكا اتاويتات كاريوم يم غزا دهبوخا ስለዚ ሓደ ሰብ ኣታዊታቱ እንተዳ ትሕቲ ሚኒማም ዌጅ ኮይኑ ወይ ልክዕ ሚኒማም ዌጅ ኣይቕበል ተኮይኑ በይኑ ኣፎርድ ክገብሮ ይክእል ናይ 400,000 ገዛ እንተዳ ተጥቆንካ ንስኻ በታ ኣታዊታት ካርኢና ናይ 200,000 ጣይና ነፍቅለልካ ይብልዎ ሰብ እዚ ነዚ ገዛ ክገዝእ ተኮይኑ ምስ ሰበይቱ ተሓዊሱ ናይ ክልቲኦም ገንዘብ ጠርኒፎም ግን ሓደ ገዛ ክገዝኡ ይኽእሉ بحصر زباله بسنكي حصرت اتاويتاتك تسخات غزو ليخا زلخا غزا ايفقدلكان بانكي يخلكلكا منغس كندا كاب زوصو صبصابات بوزحات صقامات አለው ይዝብል بقند ግን ሃውዚንግ ክራይሲስ ሊቪንግ ኮስት ክራይሲስ ናይ ገዛ خራይ ክብረት ናይ ናብራ خبሪ بحصر زباله ናይ መነባብሮ ወጻይታት ኩብልዮም ዝጠቅስዎ ኣብዚ ክርስዕ ዘይብሉ ሓደ ክራይሲስ ኢሎም ዝጠቅስዎ ጸገማሎ ንሱ ኸ ናይ ኢሚግሬሽን ክራይሲስ እዩ ኢሚግሬሽን ከም ዓብር እስቲ ተጠቅሱ ስለዝነበረ ካብ ሞዳታ 2014 ጀሚሩ መንግስት ካናዳ እቲ ዝቕበሎ ዝነበረ ብሰንኪ ግሩፕ 5 ወይ ፕሮሰስ እና ንጽውዖ ብዙሕ ምቅያራትን ለውጥን ይገርሉ ግሩፕ 5 ተጠዋቢልዎ ወላኳ ንሓደ ዓመት ተጠዋቢልና ያለና ክሳብ ዝኾነ ይኹን ለውጢ ንገብር እንተበሉ ወላው ነቲ ክቕበልዎ ደለም ዝነበሩ ብዝሕ ስደተኛ ብቁፅሪ ከም ደግደልዎ ንፍለጥና ህዝቢ ካናዳ ከም ዝፍለጥ ብጣዕሚ ተወዲእዎ ስለዝነበረ ኣብ ካናዳ أزي ترر تصاوعت نيرو وتصاوعت كا نلوتي زغسغس نيرو بز مخنيات اب كندا اب 2025 مرج اناي مراحي كندا تخايدو بز خا مارك كارني ناي ليبرال بارتي مراحي خوينو ان جاسون ترودو تكيو جاسون ترودو مستوكوها اوكي ناشونال الكشن ن حدش برايم مينستر كون مرج تخايدو ابز مرج از خا مارك كارني ستيل برايم مينستر كوينو تعويتو سلازب ساعات زي كندا كم ناي كرما ليبرال مراحي زلوا ولا قا جاسون ترودو انت تعاليه لك اعتمرج زلوخا لك خمنا جاسون ترودو كاب حاده بارتيوم ليبرال بارتي مالتيو سلازي مراحي تغير امبر حاده بارتي ان كندا زمرح زلو حرايسكي نغلصو نمنتاي كندا نابرا ازيو زخبر زلو نمنتاي سب ازيو زنطرطر زلو انتاي تصقم داساس نابرا كندا نزد هنردا ندحت ملسوكمي نزحريت نابل 2015 اتناي بحقي كندا لوط ريلات لوز نبرت عامته مرتيو اب ساعات زي كندا نلوطي ازيات غوينيرا اب 2015 مرچا خكاير كله حدا خابتم كمروصو تبايلهم زنبورو جاستون ترودو ينيرو بدحر جاستون ترودو قدمي مريحو زنبره ستيفن هارفر ينيرو اب ساعات زغن اب 2015 نبل زلنا حدا خابتم كمروصيوم زبحالو زنبورو جين تشيريتون جاستون ترودو جون ديفنبرغ ستيفن هاربر براين مولورني بزخا كم زفلت جاسون ترودو يتعويتو جاسون ترودو خان كندا نكباب 10 عامت مريحوالو كاب 2015 كساب 2024 مالتيو سلازي اب ساعات زنت امجنا نا 2025 كم قندي ارست زلعل كوينو هاوزينج كرايسيس يو انتي مالتي هاوزينج كرايسيس حصرت غزاوتي حصرت بيت بغمي جن حصرت بيت زلو كندا حدا خابتي بقند نزي صلاو خوينو زتقسو ناي ايميغريشن غدايو كندا تقبلهم زلا سدتنياتات كندا بستفالي منغدتات ببزح سدتنياتات تقبل كاب استفالي عالم بستفالي بروسس قلب تمرتي جلس بسرح قلب ناي سدتنيا منغدي ايميغريشن كنا بكندا كم زحجز بصحيو زلو شجر كوين يفلطني نزن نردا نحت كنملسينا كندا ناي سدتنيا هاغرا نزن نردا ان كندا اب 1850 كمينيران زبل حطوغن حتى لنا اب ساعات زي كندا ازيو حرقص نيروا مبصحتهم تقمط كندا اب كباب 1850 ابتي عبيت قليات زبحال وي ذا جريت ليكس يوم تقمط نيروم ازيم كاو حرات نيروم بقصري مريت كندا ازيو سفحيو بزح كنداوين كا كاب اب ساعات زنت دارينيو كاب 50 مليون كمان يبصحنيو سلازي زعابي مرت زلو هاجر زو حدا حزب خالوا نزي كتقو غديتا خوينوم صباقه ايميغريشن ازي بزحي بقندو خا قصري نبرتي كنداوين كبزح زخيل اتقداماي منغدي نيرو زبزحو ايميغرانس وي تقماطو نغباركا منغست كندا ازي يصيرلو معرباويت كندا وي دما اتاني اشتي اولدورادو خوبلو خا تقيسوما ازي نوزحت بصحتي نمسحابي نيرو ازي اب كبابي 1850 خون زون بصحتي لم زمصو زلو بقندو حرستوتيم نيروم مجمرتا ገጠራት ሃኒጾም
دحر أختيممو فابريكاتات سريحهم إندستريتات ونسريحهم أب شعن 920 كأ كندا كاب 3 مليون ناب 9 مليون قصر ديبو اتحسابهم تعويتو اتزقرم كندا تومصوم زنبرت سدتنياتات بخلته منقديم زمروز نيرم حدا بتعلامهم صرحوا زخولو مالت بعد معنتهم كالأي كأ بعليتهم ببزحي تصعدو ختمت مدبا نيرو مهنياتو እዚ ናይ ጻዕዳዋን መሬት እዩ ዝብላ ተሓሳስባ ስለ ዝነበሮ ድሕሪ ካልኣይ ውግዕ ዓለም ግን እዚ ዓይነት ሓሳብ ክሰርሕ ኣይከኣለን በዚ ምኽንያት ከዓ ክቕይሩ እዮም ተገዲዶም እቲ ዝቐየሩሉ ምኽንያት ቅቡል ስለ ዘይነበረ ሓሳባት ማለት በዓሌት ንወዲ ሰብ ንምስሓብ ማለት እዩ ስለዚ ነቲ መደብ ንምቕያር ብነጥቢ ፖይንት ሲስተም ዝብል ስነ ሓሳብ እዮም ክጥቀሙ መሪፆም ካብቲ ዝጥቀሙ ዝነበረ ነጥብታት ከዓ ሓደ ብዕድመ ሓደ ብትምህርቲ ካልኣይ ብትሬኒንግ ካልኣይ ድማ ናይ ቋንቋ ክእለት ዝብላት ሓሳስባ እዮም መሪፆም እዚ ስነ ሓሳብ እዚ ከዓ ዕዉት ኮይኑ እዮም ረኺቦሞ እቲ ቤሲክ ዝኾነ ኣተሓሳስባ እንታይ ነይሩ እዞም ሓደሽቲ ስደተኛታት እንታይ ከድምዑ ይኽእሉ ኣብዚ ሃገር እዚኣ እንታይ ምዕባለታት ከምፅኡ ይኽእሉ እዚ ሲስተም እዚ ኣብ ሰዓት እዚ እውን ካናዳ ትጥቀመሉ ዘላ ሲስተም እዩ በዚ ምኽንያት እዮም ከዓ ናይ ካናዳ ኢሚግሬሽን ሲስተም እቲ ናይ ቀደም ሰረት ዘለዎ ሲስተም እዩ ክብሉ ዝገልፅዎ ندحرت ندرأ تمليسنا أبشحن 971 73% نايتوم نكندا زموصو زنبورو immigrant classes بحالو ويدما سدتنياتات 73% ناي economic migrants يوم زيوم بصراحة مخنيات زموصو يوم نيروم اتوم 21% خا family members زلو مالتيو اتي زقرم جن أبشحن 983 عام تمرد دارجا دحري 10 عامات مالتيو family members زيوم اتوم day free جن welfare benefit وي benefit زقموطو 55% بتصيحو 31% خاطهم economic migrants زيوم كا بنا economic مخنيات نكندا زموصو فريات زلهم زفري يسرحو زعرو مالتيو عبلوتي او 10 عامات راي بزي مخنيات كا بشحن 984 منغستي كندا نزي وصيت مسرعيه ترير زخونه سقم تخسر تجديدو مخنياتو كندا زفري حبرتسب دليا بزبلا تحساسبا نتي ناي ايكونوميك ماغرانت ناب 46% قيرو نتوم فاميلي ممبرز ويدما ماتيوم اب ويلفير ويدما اب حاجز ناي منغست صقعتنيا خوينوم زنبرو ناب 36% كغدلو يتجديدو كوتاس 36% لوتي غيرو منغست كندا خمز فلت فدرال اند بروفينشال فدرالاون بروفينس كللاون منغست لوا ስለዚ እቲ ፌደራል ጋቨርንመንት ኣብ ሓላፍነት ስለ ዝነበሮ ኣብ ሕጽር ዝበለ እዋናት እቲ ኣዝዩ ኣገዳሲ ዝበሃል ለውጢ ክገብር ይኽእል ነይሩ ከምኡውን ኣስተግቢሮሞ ኣዝዩ ቁልጡፍ ዝኾነ ለውጢ ትገብር ስለ ዝነበረትካ ብከባቢ 2000 ዓመተ ምህረት ናይ ካናዳ ናይ ኢሚግሬሽን ሲስተም ኣብ ዓለምና ሓደ ካብቲ ዝበለጸ ናይ ኢሚግሬሽን ሲስተም ተባሂሉ ክግለጽ እዩ ተፈሊጡ ከይገርመኩም ደኣምበር ዶናልድ ትራምፕ ከምዚ ሕጂ ሰዓት ከይኮነ ከሎ ኣብ 2016 ዓመተ ምህረት مرحي خوينو مستمرص كم بعل كندا بزعبا إيميغريشن عبنت كوينو تقيسوا عبزن تايلو تقيسوا كندا حدا هابتي أزيزو حقوس عينت إيميغريشن سيستم اللوا نسو خا نحارسك كمتس انترا خوينو بميريت ويدما بقعاتو ياتمرصو سقيلا ايكونتنا أمريكا تمصو وين كندا تمصو خبل كم عبنت يغليصوا سلازي بز مخنيات أدناقوت كتركب يا خيلا أتذكرم أب 2018 ناب استخايرة صبصاب 68% دارجا 7% مالتيو ني إيميغريشن ويدما نحدشتي سرتنجات نكندا زموصو كم صبوق يمزريوم نيرم كم صبوق نجار نكندا كم زقدسا نجار يمزريو نيرم أب 2018 مونتاد أزعب لوطي أبز حج ساعات ني إيميغريشن سي كقارص አለው ወይ ናምበር ኣብ ትሕት ቁጥጥር ከኣትለው ምትዕራግ ገበረለው ዘብሎም ዘሎስ እንታይ ምክንያት أمون قلت شن 18 إن كلت شن 25 زلوا في الليسي نشو عت عمد في الليو أنت هجات يوم شو عت عمد نزبل حطونا العل قديت أخونا أبزي ناب كلت شن 18 نكمل سوكمه أبزي خا أب جاسون ترودو برايم مينستر أبزنا برول لوان ذهبك على محتة نيرو بزعبة إيميغريشن كزارب كله إيميغريشن سي حد خاب توم تطبقات نجارات نبلوم نايز عادي أم نيروم قبل حنت حد صار زربات زاري ونيرو كسمعكمه نزناتنا مقلت صحاقت حقزنا إذا سمعكم أب كلتشن 18 نيو ناو كلتشن 10 حدن كبير شجرنا على مول زقات أمانيرو
እቲ ጉዳይቲ ንዓለም ሙሉእ ጸላው ስለዝነበረ ብሰፊሑ ክንዛረብና እንተኾነ ግን መንግስቲ ካናዳ ነዚ ጸገም እዚ ንምሕጋዝ ንብዙሓት ህዝቢ ብዙሕ ሓገዝ ገይሩ እቲ ሽግር ካብ 2021 እንዲጅምር 2021 ሕጽረት ሰራሕተኛታት አጋጢሙ Canada was facing a host of challenges. One of them was a shortage of workers. There are difficulties in all major sectors, from construction to healthcare. Companies were just unable to find the people with the right skills. It's simple to me. Canada needs more people. Canadians understand the need to continue to grow our population if we're going to meet the needs of the labor force. You know, immigration in Canada is not just something that we do, it's who we are. It's who we've always been. بفلاي أب healthcare. دحانسكي بصفح زبالس أبينا ጉድለት አጋጢሙ እንተዳልኩም እኒ ኣብ healthcare construction እቲ ቀንዲ ዝገጠሞም ሽግር ከዓ እቶም ነዚ ስራሕ ዝኸዓሙ ዝኽእሉ ብብዝሒ ኣይነበሩን ኣብቲ ሽዑ ሰዓት ናይ ካናዳ ናይ ኢሚግሬሽን ሚኒስተር ዝነበረ ሻን ፍሬዘር ዝበሃል ብሕፅር ዝበለ ካናዳ ብዙሓት ሓደሽቲ ሰባት የድልይዋ ኣለዉ ስለዚ እቶም ነምጾም ሰባት ከነብዝሖም ኣለና ግን እቶም ነምጾም ሰባት ነቲ ሞያ ከዓሙ ዝኽእሉ ብመጠን ክእለቶምን ጥበቦምን እዮም ክኣትዉ ዘሎምን ካናዳ ከብል ይገሊጹ ሻን ፍሬዘር መግለጺኡ ብዝሒ ስደተኛታት ምምጻእ ኢኮኖሚ ናይ ካናዳ ዓብይ ኣስተዋጽኦ ኣለዎ ምክንያቱ እዞም ሰባት እዚኦም ኣብ ስራሕ እንተደኣ ነጢፎም ንካናዳ ኢኮኖሚካሊ ክሕግዝዋ ክእሉ እዮም ዓብይ ለውጢ ከነምጽኢና ስለዚ ንሽግርና ክንፈትሖ ብዝሒ ስደተኛታት ከነምጽእ ኣለና ክብል ይዛረብ ኣብቲ ሽዑ ሰዓት ኣዝዩ ቅቡል ዝኾነ ስነ ሓሳቢ ነይሩ ጸገም ነይሩ ፍታሕ ረኺቦምሉ ካናዳ ናይ ኢሚግራንት ወይ ናይ ስደተኛታት ሃገር እያ ኢሚግሬሽን ስራሕ ጥራይ ኣይኮነን ንሕና ኩልና ኢሚግራንትሲና ኩላትና ዝዓበናሉ መበቆልና ግን ካብ ካለ ሃገር እዩ እቲ ዝገርም ኣብ ኩሉ ዓለም ዝበዝሕ ሰብ ወይ ዝበዝሐ ሃገራት ብዙሓት ሲኒየርስ ወይ ድማ ክልል ዕድመ ዝደፍኡ ኣለዋ ንድሕሪት እንተደኣ ተመሊስና ኣብ 1971 ኣብ ካናዳ ንሸውዓተ ሰራሕተኛታት ሓደ ዕድመ ዝደፍአ ወይ ሲኒየር ነይሩ ኣብ 1971 ንዚ ኣብ 2012 ኣብ ዝገበርዎ መጽናዕቲ ግን ን4 ሰራሕተኛታት ሓደ ሲኒየር እዩ ማለት እዩ ስለዚ መብዛሕትኦም ኣሪጎም ግን ከዓ ኣይተክኡን በዛ ዓይነት አካይዳ እንተዳ ቀፂሉ ኣብ 2036 ክልተ ሰራሕተኛታት ንሓደ ሲኒየር ወይ ድማ ዕድመ ዝደፍአ ኸውን እዩ እዚ ንካናዳ ኢኮኖሚ ኮምፕሊትሊ ክሕምሽሾ እዩ ዘይዋፅእ ፕሮጀክሽን እዩ ኣብ ዘንድ መጻ 10 ዓመታት ልዕሊ 65 ወይ ልዕሊ 70 ዝደፍኡ ካናዳውያን ልዕሊ 2 ዕጽፊ ክበጽሕዮም ስለዚ ካናዳ ዝበዝሐ ልዕሊ ዕድመ ህዝቢ ክህልዋ እዩ እንተኾነ ነዚ ህዝቢ ዝኽትክእ ዝኽእል ወይ ድማ ነቲ ናይዚ ሃገር እዚ ሲስተም ክከላኸል ዝኽእል ህዝቢ ወይ ብዝሒ ኣይክህልዋን እዩ መተካታ ከምጽኡ ከዓ ግዴታ ኸውን እቲ ሕቶ ከመይ ነይሩ መስለኩም መንግስት ካናዳ ዝኽተሎ ዓይነት ሲስተም ኣሎ እቲ ሲስተም ከዓ እንታይ እዩ ሓደ ሰብ ይሰርሕ ሰሪሑ ካብቲ ዝሰርሖ ከዓ ተቆራጺ ናብ መንግስቲ ዝኸይድ ታክስ ኣሎ እዚ ታክስ እዚ ነቶም ኣረጋውቲ ተቆራጺ ዝኾኖም ሓገዝ ኣሎ እንተኾነ ሰሪሖም ዝኣከቦ ገንዘብ መንግስቲ ይቆርጸልካ ኣብ ግዜ እርጋንካ ከዓ መንግስቲ ተሚኑ በትር ስራሕኪ ዓመታት ንዓኻ ኣብ ባንክ ካይትወልካ ኣብ ግዜ እርጋንካ ዝጠቕመካ ማለት እዩ ድሕሪ ሪታየር ምግባርካ ማለት እዩ እንተኾነ ግን ኣብ ሰዓት እዚ ብዙሓት ኣረጋውት ኣለዉ ነቶም ኣረጋውት ክትግእ ዝኽእል ሾርቴጅ ወይ ሕጽረት ተዳጋጢሙ እዞም ኣረጋውት እዚኦም ብናይ መንገዲ እዮም ክእለዩ ስለዚ ሓደሽቲ ስደተኛታት እንተደኣ ንካናዳ መጽኦም ግን እዞም ሓደሽቲ ስደተኛታት ነቲ ዝጎደለ ፍርያት ከፍርዮም በዚ ከዓ እቲ ሲስተም ወይ ፕሮሰስ ይቕጽል እዛ ዝገበራ ኢንተርቪው ኣብ ታሪኽ ካናዳ ዓቢ ሽፍት ወይ ድማ ምቅያር ለውጥ ዘምጸት ኢንተርቪው Canadians understand the need to continue to grow our population if we're going to meet the needs of the labor force. You know, immigration in Canada is not just something that we do, it's who we are. It's who we've always been. ኣብዛ ሰዓት እዚኣ ካናዳ እንታይ ክትገብር ከም ዘለዋ ብኸመይ እቲ ዕላማ ክትሃርሞ ከም ትኽእልን ቁልጥፍ ክትውስን ከም ዘለዋ እያ ተገንዚብና በዚ ኣጋጣሚ እዚ ከዓ ካናዳ 465,000 ሰባት ከተምጽእ ምዃና ገሊጻ ብ2022 ዓመተ ምህረት ማለት እዩ ኣብ 2024 485 ሓደሽቲ ኢሚግራንት ንካናዳ ከም ድመጹ እቲ መደብ ኣውጽኦም ዝነበሩ 500,000 ከዓ ብ2025 ዓመተ ምህረት ማለት እዩ ዳርጋ ናይ 67% ኢንክሪዝ ማለት እዩ እቲ መደብ ንጹር ነይሩ ሕጽረት ሰራሕተኛታት ኣሎ እዚ ሕጽረት እዚ
بحدشتي سبات كتكا مخانو simple بمتن تارجت كنريو خلنا migrant target 60% economic migrant كخوني مزدلو نيروم ازغا افراي حبرتسب مالتيو اتن بغن تارجت زغبرون علاماتات كا اب هيلث كير اب سكيل تريدز ازغا كان بعل كونستراكشن مالتيو بز مخنيات خاز بز حساب نكندا تمو سبات اب مويا زغنا بوتاتات كتاتو يمعدكم ابزي برايم مينستر جاستن ترودو نبر نزي ناي ايميغريشن كان فتح يزريون يورو مخنياتو بزحات سبات تمتيوم ازوم سبات جيوم اب construction كنوت فيهم بزخا بزح غزا نصيو بزح غزا تهانيصو خا اتقندي صقم housing crisis كفتح يزبل رديتهم حيزوم زخور نيرو. When you talk about the housing crisis that we're facing, which we are facing, one of the limits on creating more housing is the challenges on having enough construction workers. But Trudeau and his cabinet members saw immigration as the solution, not the problem. بزغا اب 2023 ناي كندا population بزحساب تزعبيه اب 7 عامات قصري ترايو قلقلكم مكا سمعكم وتخونيكم Century Initiative زبها الويب سايت زوصو اجندا نيرو اسخا بزحي كنداوان وي بزحي حزب كندا باي 2100 عامه مرت ناي قصري نبرتي كندا ناب 100 مليون كبصحو مدبات كم زلهم ابناتم ويب سايت قليصوم نيروم 100 مليون ب2100 عامه مرت ازي سفح زغونه مدبيو انتقونه جن منغست كندا كم تحسبوا وطن ايسلطون ب2024 كا بزحات كنداوين اب صرغيا وصيوم ازي ماس ايميغريشن زكايد زلو كقارص علو مغنياتو استفلالي شغرات مصنالو فتح اندلنا قبلو اب صرغاتات وصيوم بروتست كغبرو يوم ترايوم اب تاريخ كندا اينوبورنيو كندا تقبلت غا شامبر نصقت غا شخينو ما يفلطنيم. 24 there were protests. There's a lot of disaffected Canadians here who feel like the government has not been listening to them. This was an unusual sight in Canada. ስለዚህ እዚ ዓይነት ተቃውሞ ማዕረኽ እንደይ ናይ ኢሚግሬሽን ቅብላ አጋጢሙ ከም ዘሎ ዘረድ ዓቢ ስእሊ ካናዳ እዩ ኣብ ታሪኽ ካናዳ ከምዚ ዓይነት ተቃውሞ ተራእዩ ይፈልጥኒ ብዙሓት ሰባት ከ ኣብ ሶሻል ሚድያ ብፍላይ ኣብ በዓል ቲክቶክ معرخ ندي نابرا كندا كبيرهم زلون معرخ ندي كخلوهم زي كالون بفلي اب غروسري ازجي خبيرهم زلون اب استفلالي غاطاميتات طرعنا بغلصيم ترايوم بزخا ازي اب 2025 استخايده مرچ حدش برايم مينستر نا كندا بقوندو نزي صغما زتكور اينيرو سلازي برغص اب كندا شغر كم دلو تردينا لنا استفالي حصرات الله معرخ ندي نابرا خفيوهم كم زلخا اب بابليك واتيوم اب سوشال ميديا طرعنهم يقربولو 750 square feet, and I pay $4,300 a month. People are working 3 jobs just to live in this city. It's actually crazy, and they're still struggling to pay their bills. حرقابتي نزي temporary immigrants بحالو ويدما نقرب إلهم زموتو international students يوم. إذا تمهاروز يوم أب 2024 حدا 4 مليون international students آتيوم. تحركة أب 2025 كلتا نتبي شومنت مليون يخينو بحافشا اوشت عامت زي ملي امونغ 2024 نا 2025 تراي لعلي كلتا شومنت مليون كم temporary residents كوينوم اب كندا ترخيبهم اززوم صوت صغطي اب لعلتي population نايت حزبي كوتا خا توساخي مستحصرات سراح دلو كومون منبابرو كوم اون ناي غزا خراي كبرت عبي صغط يفتر ازناي كندا population اب زلا على درجه بصح سلازنبره public اتهزبي اب immigration زلو اطمامتا دارغا ناب نيجاتيف يخيدو completely قا اب ساعات زي immigration فتح كغبرلو سلازبولو كبت تقاومو غطيمو بز مخنيات ناي شعو برايم مينستر نبر جاستن ترودو بزعبا immigration غبرو زلوهم بزح لوط خم دلو بزح مبصعاتات يغيرو ابزي نقدميت كنمصينا اب 2025 جاستن ترودو ناي كندا immigration عبلوط خنقبل مخانان ابزن زمصا 3 عامات كا بزح ناي بزحي تقبلنا ناي سدتنيات كنقولو مخانان بسفيحو مبزحتنا ايرتران كم سمعنا يخا جروب 5 تطكون بلو مخانان نزا عامت زي اكساب زخونه يكون حدش لوط لمص اتي ناي غزا ويدمون انفراستراكچر هنصاتات متعراي مسغبرنا كن حدش لوط خمص مخانو مبصعب متاو اب 9 ساعات كم قال كم نهابه بابز چانل زون اقربي نيره اب ساعات زي صبصاب كم زحبرو منبابر كندا اب تزخفه كونتاتي زلو بفلاي
ናይ ስራሕ ስእነ ስለ ዘሎ ብሰንኪ ሸቐላት ኣልባውነት ብሰንኪ ክብሪ ገዛ ኸራይ ብሰንኪ ናይ ኢንሹራንስ ቢል ኩሉ ቢላት ኣዝዩ ክቡር ስለ ዝኾነ መነባብሮ ብሰዓት ህዝቢ ካናዳ እቲ ዝኸፍአ ደረጃ በፂሑሎ ብፍላይ ንሓደሽቲ መጻእቲ ካናዳ ክቡራት ተኸታተልቲ እዚ ሓበሬታ ናብራ ካናዳ ንኸፋርሐኩም ኢለ ይኮንኩን ምፍላጥ ግን ክምኮር ኢኻ ትዳለወሉ ኢኻ ኣምድላው ዘሎ ለውጢ ብዙሕ እዩ ተኸታተልቲ ነዛ ቻናል እንተዳኾንኩም ሳብስክራይብ ክትገብሩ ብትሕትና ይሓትት ሕቶን ርእቶን ክልወኩም ንብር ስለ ዝኾነ ኣብ ኮመንት ርእትኹም ክትጽሕፉ ርእትኹም ኣንቢበኻ ንዓኹም ኣገዳስን መሃርን መዓድን ዝበልክዎ መደብ ኣብ ቀጻሊ ሒዘልኩም ክሳዕ ዝመጽእ እዚ ወድሓንኩም